መስቲያት ቤትና መስቲያት ቤትና ንሐቀኛ ምስሊ ኤርትራን ምንጽብራ ዝተፈላለየ ጽሑፋት ተንቀሳቃሲ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተራለወት እትቐርብ መደብ እያ። ኮፎቲ ልሳነይ መን ዝኣፅወኒ ኣይሰገድን ኣነ ኣብ ጣዖት ምላኺ ኣወኸግና መሰለይ ፍትሒ ሰላምን ጥዕና ንምንየልኩም ኣብ ውሽጢ ኤርትራን ኣብ ደጎንክንኩም ንመደባት መስትያት ቤትና ክትከታተሉ ኣብ መስመር ምሳና ዘለኹም ክቡራትና ከመይ ትውዕሉ? ሎሚ 7 ጥቅምቲ 2020 ካብ ከተማ ኑርንበርግ ጀርመን ንጉዳይ ፕረዚደንት ትራምፕ ኣብ ልዕሊ ኤርትራ ዘውፅኦ ሓድሽ መምርሒ ዝድህስስ መደብ ሒዝና ኢና ቀሪብና ዘለና። ምሳኹም ዝፀንሕ ዘካርያስ ክብረኣቤ ሰናይ ምክትታል። መስትያት ቤትና ካብ ኑርንበርግ ጀርመን ዝፍኖ መደብ እዩ። ፕሬዚደንት ሕብራት መንግስታት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ሎሚ ቅንያት ስሙ ኣብ ማዕከና ዜና ዓለም ኣዝዩ ገኒኑ ቀኒ ኣሎ። ትራምፕ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ብኮሮና ቫይረስ ስለዝተለኽፈ ኣብ ሜሪላንድ ዝርከብ ወተሃደራዊ ሕክምና ንሰለስተ መዓልታት ህፁፅ ረድኤት ድሕሪ ምርካቡ ካብ ትፅቢት ብዙሓት ወፃኢ ኣብ ሓፂር እዋን ናብ ቦታ ስርሑን መንበሪኡን ዝኾነ ዋይት ሃውስ ተመሊሱ እዩ። ግደ ሓቂ ማዕከና ዜና ዓለም ኣብ ጉዳይ ትራምፕ ብሰንክቲ ኣብ ልዕሊ ምክልኻልን ጥንቃቐን ሕማም ኮሮና ቫይረስ ዘርእዮ ሸለልትነትን ኣብቲ ዝመፅ ወርሒ ዝካየድ ፕረዚደንታዊ ምርጫ ኣሜሪካን ኣመልኪተን ጥራሕን ጸብጸባትን ክቕርባ ቀኒን። ይኹን እምበር ትራምፕ ኣብ እዋን ሕማም እውን ብዙሕ ዘይተዘርበሉ ምስ ኤርትራ ብዝተሓሓስ ሓደ መግለፂ ወይ ውሳነ ኣሕሊፉ ነይሩ እዩ። ንሱ ከዓ ፕረዚደንት ትራምፕ ኤርትራ ብሰንኪ ጉዳይ ንግዲ ደቂ ሰባት ካብ ኣሜሪካ ሓገዝ ከይትረክብ ዝኽልክል እዩ። በዚ መግለፂ መሰረት ኣሜሪካ ንኤርትራ ካብ ሰብኣውን ንግዳውን ሓገዛት ሓሊፋ ዝኾነ ምትሕግጋዝ ኣይክትገብረላን እየ። ትራምፕ ነዚ ዝበለሉ ስርዓት ግደፍ ኣብ ጉዳይ ንግዲ ደቂ ሰባት እኹል ምትሕብባር ወይ ስራሕ ኣይገበረን ብምባል እዩ ነዚ ውሳነ ክወስድ ተቐሲቡ። እዚ ትራምፕ ኣውፅዎ ዘሎ ሓድሽ እገዳ ንኤርትራ ጥራሕ ዘይኮነ ንሃገራት ብሩንዲ፣ ቻይና፣ ኮሞሮስ፣ ኩባን ሰሜን ኮርያን እውን ዘጠቓልል እዩ። ስርዓት ግደፍ ብወገኑ ነዚ ኣመልኪቱ ብመንገዲ ናይ ዜና ሚኒስተሩ የማነ ሻርሊ ኣቢሉ ኣብ ትዊተር ብውሳነ ፕረዚደንት ትራምፕ ሕጉስ ከም ዘይኮነ መልሲ ክህብ ፈቲኑሎ። የማነ ሻርሊ ንኣሜሪካ መልሲ ኣብ ዝፀሓፈሉ ክፍሊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ንኤርትራ ምስ ግናይ ተርእዮ ንግዲ ደቂ ሰባት ከተሓሕዛ ይፍትና ኣሎ። እዚ ግን ጉጉ እዩ። ኤርትራ ኣካል ናይዚ ዘስካሕክሕ ዓለማዊ ገበናት ኣይኮነትን ድሕሪ ምባሉ እዚ ሕጂ ብትራምፕ ዝተወሰነ ውሳነ መቐፀልታ ናይቲ ኣብ እዋን ምምሕዳር ባራክ ኦባማ ዝነበረን ንኤርትራ ጸለሎ ዝቐብእ ፖለቲካዊ ውሳነን ምዃኑ ገሊጹ። እዚ ሕጂ ትራምፕ ዘውፅኦ መግለፂ ክሳብ ዓመተ 2021 ከም ዝፀንሕ ኣሜሪካ ዘፍለጠት ክትከውንን ከላ ንዝምድና ስርዓት ግደፍን ኣሜሪካን ከም ዘሸሕክሮ ይግመት። ስርዓት ግደፍ ኣብ እዋን ምምሕዳር ባራክ ኦባማ ካብ ዓለም ተነፂሉ እገዳታት ተደራሪብዎ ን8 ዓመታት ንበይኑ ተወሺቡ ዝነበረ ስርዓት እኳ እንተነበረ ምስ ምምፃእ ፕረዚደንት ትራምፕ ግን ቁሩብ ትንፋስ ክሰኩዕ ክኢሉ ፀኒሑ እዩ። ምምሕዳር ትራምፕ ፍሉይ ልኡኽ ናብ ምብራቕ ኣፍሪቃ ማለት ናብ ኤርትራን ኢትዮጵያን ልኢኹ ዕርቀ ሰላም ኢትዮ ኤርትራ ጋህዲ ክገብር ፈቲኑ ነይሩ። እቲ ብሕቡራት ሃገራት ኣብ ልዕሊ ስርዓት ግደፍ ተፃዒኑ ዝነበረ እገዳ እውን ብምትሕብባር ዶክተር ኣብይን ኣሜሪካን ከም ዝለዓል ኮይኑ እዩ። ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ካብቲ ንዓመታት ብተነፅሎ ተወሺብሉ ዝነበረ ዲጋዕ ዓዲ ሓለ ወፂኡ ኣብ ኢትዮጵያን ኣብ ሃገራት ዓረብን ብምምልላስ እውን ተራፒ ክገብር ክኢሉ እዩ። ሎሚ ግን ምምሕዳር ትራምፕ እውን ኣብ ልዕሊ ስርዓት ግደፍን ብልፅግና ፓርትን ኣሉታዊ ውሳኔታት ክሕልፍ ይጀማምር ኣሎ። ኣሜሪካ ንኢትዮጵያ ክትልግሰላ ዝሓሰበት ሚልዮናት ዶላራት እውን ኣብ ዝሓለፈ ወርሒ ብሰንክቲ ኣብ ኢትዮጵያ ብብልፅግና ፓርቲ ዝካየድ ዘሎ ግናይ ምሕደራ ከም ዝሰረዘቶ ተገሊጹ ነይሩ እዩ። ሕብራት ሃገራት ንስርዓት ግደፍ ኣካልቲ ብንግዲ ደቂ ሰባት ዝፍለጥ ዓለማዊ ገበን ምዃኑ ብተደጋጋሚ ክኸስስ ጸኒሑ እዩ። ንዕኡ ዝምልከት ብፅሑፍ ዝተሰነደ ሰነዳት እውን ኣሎ እዩ። ስርዓት ግደፍ ግን ነዚ ክስ እዚ ኣብ ዝረኸቦ መድረኽ ከምዘይወዓሎ ብንቕፅና ይካትዓሉ።
كمز فلات إيرتراوين عب إيطوبيا، سودان، ليبيان، قبطن ببزحي نعمتات قدين قادو دك السبات كوينم تشيط أمن تلويت أمنيم حجون بفلاي عب ليبيا بزحات إيرتراوين عب تحتن قادو دك السبات زركبو اللو سرعة تقدفقن كمزي قاتات متن نزوم قدايات نتا عموطا استس أوتو ترا يلن ترحزي كونة مليسون شقراتهم نخقادة دي وكسرح تقنيحهم سرعة تقدف نقوداي فلسات إيرتراوين بسنكي معرباوين حقرات بمن قدي نايس الليا مرباباتن عبيلن زكايد أوزلوا سرح استفترن بر أوشت إيرترا زخوان يخون قهست سبقاونت كمزي فتساميو نعالم زحبر اتي نسالح ساعمتات عب سلطان استقمت أول كمالاخي عب إيرترا ترتبل لمعاتي سرحي قد أبا إيرترا زرم مساكنسو ني إيرترا داقم يهان تخمزلو بأشك علال كزارب يسمع أبزو أوان هزب إيرترا بسرعة تقدف زوهاب تسفاتاتن مبتعاتاتن ملوء بملوء كم زي سمعون نمعال تلوطي حارر كبلن ولكاو حارنت نمقو نتقف كسدد كم زمرتن عالم زفلتو حق خوين الله سرعة تقدف نتي مس إيطوبيا جميريوز بلو عرق سلامكوا أبي بتسيحو زي فلت أبتالتال دو كم زبالون كمتي سمون نبعد أورامو كيدو فابريكاتات زمرقو زنبري نخي قبرون هلو كنتات إيطوبيا سلازي حقزو اغرو كحتسر تقديد الله بزي كازي حبرت اوروبا نسرعة تقدف ني ايرتران ايتوبيان كرخب تباهيلوز تسلعه نمسر حتسر قاز خوون باجتون دو كم زبالو عبز غربا معالتات بمعكنا زينا تحبيريم عب عامة خلت تشحن عصر شمونتن مثل ممتع دكتر ابيين مسعرك اسلام ايتي ايرتران عالم كوندخون ايرتراون نابلو تقزع تمرح تخوون النابلت بتسفى مسرعة تقدف كتدنا قدس انيحا حجيقن عالمون لكع كمانا بسرعة تقدف تسفاز قرات التمثل ني حبرت أوروبان أمريكان وسانتاتون نازي زنت أبارقي سرعة تقدف بترقى قامي إذن حقزات رحابو نمبر سراويتي كتايسي هاقراوي أقرقلوتون قدب كقبرو ليه اتتدليوو ني أسرات أتحاحزاون كفتس امي مرج أقيرون ني إيرترا ناب ديموكراسي كسقا قرائي النابلي كومار كتساوو تسانحي زي حفر سرعاتيهم دحر دا جمجن شت عرقو ملو بملو استخشحي مسل انبقار كبرات تخطاتلتنا عب مود داعتا بحانتي كابي تخطاتا لمدبنا استلعكتلنا قتم قبيلنا مدبنا كنزازمينا مسانا سلت سنحكم عزينا نمسكنوكم سلام ايت عمنن سبي انها سلامي هادمو كمرحقة سماي بحلم جني جبطهم زي رخبهم داقماي انتم تنبرو زلخوم كمز خماي مخروهم لاغو سلي ايت بلو اروماي كداني بمترايو حقوس تمسلكم وشتاي سلازي تفلت وانبر ما استقاقيكم تبغالو تبلوني بحق ماتشيوو أبي تزخون اللي كم تتبلوو أبي موت تزخون اللي كم تتبلوو سدات موريرني كوينن الرمز فتحس إني إنهخوي عمز كابها قري كوفيني واتيكن السي أب سداتون تقواناسي إني يا نفسي مريت بقف حاخت وحت أن دليا يامان تقامن تقال عني خم دليا بلوخ تفلت وقناتي بلوخ تفلتو وقناتي ازي اي اني كاب كتبونو توعلونا ناتكم تنتاني لوم اجامكم ابر كتور رسي كيدناني صباح ترقوم يبولون اكالي مسما سني صباح ترقوم يبولون اكالي مسما سني يغني اللي مستيات بيتنا مستيات بيتنا نحك انيا مسلي ارتران من صغراء استفال علي تصحفات تنك اساس المسلطاتن كادم محتتاتن حيزا بذكر اسك براب ان ترى الوقت تقرب مدبيا كفوت لساني من يزعط وني هاي سجد اني ابدا قوت من اخي قطع وخبنا ما سريفتي